سلام كما يتصنحون كبرات تخطاتلتنا إزبايتنا ميديا أيون أزي ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا متسينا لنا أوانا وزخون زيناتاتنا بأوانا نخبز حكم حدش تزخونكم سبسكرايب مقبارة يترسعو شير لايك بمقبارة وان كتتبابعنا بخبرنا عدم سراويت تقراي شموت وان حلاف سراويت تقراين كالوت العلوت مرحتن علا وغيرون معرفة نفرت كارتون بإثيوبيا كم زتدبدبن السودان دمحنا كم تفدن تاقليسهم جنرال ودوردا كاب بريزيدانتن كاوت هدرو حلافنتن تلعيلهم كاب حمورا زترخبا سبر زينا تقراي زتفلالي شموتات تصدق كم زلا تحبيرهم وان حلفت تقراي علامان مقبار زتلأخا درونات بلسقنا زقات أمان فتنان زملكات كبراتنا نايزي أمنا يكالوتن بركت زبالة معبالتاتن كنكافلوكم إنا كتكاتاتو لنا بخبرنا عدمكم كاب تقراي سترخب حبريتا كم زحبرا تقراي حدش شموتات بمصداق نابا حدش السلالفات أطو كم زلا تحبيرم حدش بريزيدانت دكتور دبرتسن ببيت مخرج سلطان المصداق أو أخيوا كم زركبوا زفلت كوينو عفوا قباء أون كم زمرت أتفلتوا على أمريكا المشارختان وعلى سلام بريتوريا تكبر وكي يخون زدليا لمخنيات بتسعنو إسرائيل كم زخونة في الفلات يحبرون إسرائيل بلصقنا نبز حج وانت أنكار زبهر ركبنا مسرته كم زخونون دا تجلس أن تخون إسرائيل بلصقنا حبرات عرب إمريز بزفات أرقى سنسلة قداي تقراي بتخرات كي يركب كم زتجلس أن تخون بسعر جبس أن سعود عرب تجمير زنبرا خيدي ركب أمريكان إيرتران وانتصفى كم زي بلوس ترخب حبريت هيرد سلازي دما أمريكا كاب تسعنو جبسن سعود عربيان تسعنو إسرائيل حبرات عرب إمريتن إثيوبيان سلازي حيلا مس إيرترا كتجبرو حسيبا زنبرا تركب تسفان أبزي باللخنتات يمرح كم زلة تنتي قلصم فالفلات كم زجالس أو وسانتات سب سلطان أمريكا إيدا كم تتوزن جرلا إسرائيل أو قد إيرترا ون إيدا كم زتوتن تركب طويل وكم زلان يوزح برزلام سلازي دما إيرترا مشتراوه بزخنا من قديم إن روسيا تشاينا إيران زمساسلة هجرات ركبا كم تحيل ندات جالس أنتخون بأمريكا يخون بحبرة أوروبا تخرج زيت الأخذ تجرايون السلالف أسبق صار أمريكا مس زيت سلف حجرات خون كم زخلنا حدش معرف تقطع كم زلان تنتي قلت إذا كم زيلن هلا وسراويت تجراب زكاير حدش من معررايات حدش تمرحته كم زشمت حبيرهم بزي مسارات جنرال فسها كيدان ويدما فسها مانجس وانا عزاز سراويت تقراي جنرال حيل سلاسة قرماي ويدما ود بيتي مكتل عزاز سراويت تقراي جنرال نقاش ويدما شاخورتت حلافة خفلة محدرة جنرال ود بابي حلافة خفلة لوجستيكس كوينام كامز تمرت تفليت بتماساسا لزينا جنرال ود وردا اب سراويت تقراي زنبر حلافة نتوان كامز تمنت ألتا قاليس إذا كم زيلان حالوا قبل تقراين إيرتران وتهدراو متقعتنا مجمارا بمدلاو كم زل زنقرا لزل بلصقنا اب سمرا بحاردار لاليبلان كالوت كبابتاتن درون مقوصاصر زتخلن تخون حجوان توسخ اب جزات تግራይ زخانات حمورا سقوط اولديان توسخت ماخلات مقوصاصر درون كم زخفته تفليطوالا كاب زبتو وساخ بلصقنا قدم كبل بطورتان بخالي مخنياتن كاب سرحام زتسنابتو أبررت نفرت وجئنا بسرحم نخملسو حصص أوعيد كم زجبر اللهم تفليتو علم سلازة دما تجراين إيرتران وان قبل سجن خفنا ولا نزخ المتقعتنا مكل خال أو خل مدلواتنا خجبر متنقطعنا توهاب كم زركب تفليتو علم إثيوبيا بالعلى السودان دبداب درون كم زكايدت منجست السودان حبيرة بز مسارات دما إثيوبيا بدرون دبدي بقيا زي حلفن حيالا قبر ملس كن هبينا قبل وهابك آل سراوي السودان حبيرة وهابك آل سراوي السودان أبزهابو غازيت أو مجلس سرح حبرات عرب إمريتس زخونا سب ألبو نفرت درونات بالعلى السودان متقعته كم زوردا بفيديو دقيفو قريبالا زين درونات مبقسي أنا بإثيوبيا خللا محراز ركب معرفة نفرت بحر دار مخانا كم زرقاقت صوان وهابك آل قليس علم أتمتقعتي أو معرفة نفرت كارتمون أو تهدراو مقوصاصرت أبياتات كم زتفصم زغلصت قالاق أباي أبت قداي زي حلف حيال سقمت كم زوسد أفليطم أبز حج أوان بإثيوبيا زركب معرفة نفرت أسوسا بتكنولوجي درون بلوجستيكاوي دقف حبرات عرب إمريتن زحجاز وسان وتهدراو مأخل كوينة كم زركبو وانتا قليص علم سلازي دما كما قلالس السودان أبلع إثيوبيا سقمت كم زوسد بقلص زتبهالو خينو الزدمان ملأ حزبته هاجر دناقيس الله بفلاي أب غوندرن بحر دارن زركب وتهدرو حيل إثيوبيا بتحت سقات طاعات السودان كم زخون أيزنا جرزلام
ኢትዮጵያ ኣብዚ ሕጂ ሰዓት ካብ ካልእ ግዜ ንላዕሊ እቲ ዝኸበደሎም ከም ዘጋጥማ ድማ ይንገራላ። ምክንያቱ ድማ እቲ ሃገር ብናይ ሻዕብያ ስግኣት ብናብራ ዝመረሮ ህዝቢ እቲ ሃገርን ሎሚ ድማ ብናይ ሱዳን መፈራርሒ መራሒ እቲ ሃገር ኣብ ከቢድ ስግኣት ከም ዘሎ እዩ ዝንገረሉ ዘሎ። እዚ ብምዃኑ እውን ብዓይኒ ዕሙታይ ሰራዊት ኢትዮጵያ ናብ ኩሉ ኣንፈት ይዋፈር ከም ዘሎን ብበዝሒ ስልጣን ምህላውን ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ። ብተወሳኺ እውን ተቃወምቲ መንግስቲ ኢትዮጵያ ስርዓት ብልጽግና ኦሮሞ ኩናት ሱዳን ናብ ኢትዮጵያ ስሒቦ ኣምፂእዎ እዩ። እዚ ስርዓት እዚ ካብ ስልጣን ከይተኣለየ ሰላም ኣይህልን እዩ ናብ ዝብል ፈኸረ ኣትዮም ኣለዉ። ብፍላይ ተወለድቲ ኣምሓራ ዝኾኑ ኣክቲቪስታት ሎሚ ኣንጻር እቲ መንግስቲ ሰፊሕ ዝኾነ ተቃውሞ ጀሚሮም ኣለዉ። እቲ ተቃውሞኦም ድማ ክሳብ ምስ መንግስቲ ሱዳን ጥምረት ንምፍጣር ዘብፅሕ ተቃውሞ ምዃኑ ምንጭታት ካብቲ ሃገር ይሕብሩ ኣለዉ። ጀነራል ታደሰ ወረደ ካብ ዋና ኣዛዝነት ሰራዊት ትግራይ ተባሪሮም ብወደብ ሕወሓት ክሕደት ከም ዝፈጸመ ብሰፊሑ ዝነገረሉ ዘሎ ጀነራል ታደሰ ወረደ መጀመርታ ካብ ፕሬዝዳንትነት ቀፂሉ ድማ ካብ ዋና ኣዛዝነቱ ተላዒሉ ኣሎ። ከም ዝፍለጥ ኣብዚ ሕጂ ሰዓት ጀነራል ታደሰ ወረደ መራሒ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኮይኑ ፕሬዝዳንት እታ ክልል ንምዃኑ ምስ ብልጽግና መንግስቲ ምስ ምዕምዖ ዝፍለጥ እዩ። እዚ ንወደብ ሕወሓት ኣዝዩ ዘቆጥዕ ኮይኑ ሎሚ ካብ ቁጥዑ ሓሊፉ ከዓ ኣብ ልዕሊ እቲ ጀነራል ስጉምቲ ምውሳድ ጀሚሮም ኣለዉ። ብመሰረት እዚ ድማ ስልጣኑ ዝተሓደገ ነባር ስርዓተ መንግስቲ ትግራይ ከም ዝተመለሰን ሕወሓት ብዕላ ኣውጆም ኣለዉ። ካብዚ ዝተልዓለ ድማ ሎሚ ወደብ ሕወሓት ብርክት ዝበሉ ለውጥታት እንዳገበረ ዝርከብ ኮይኑ ብፍላይ መንግስቲ እታ ክልል ሎሚ ሙሉእ ብሙሉእ ተቐይሩ ናይ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ሰባት ድማ ስልጣኖም ከረከቡ ተወሲንዎም ኣሎ። ነዚ ስዒቡ ድማ ሎሚ ወጥሪ ኣብ ትግራይ ከም ዘሎን ብፍላይ ፌደራል መንግስቲ ሕወሓት ንዝመረፅክዎ ፕሬዝዳንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣየልዕልን ካብ ዝብል ኣብ ወጥሪ ኣትዮም ኣለዉ። ሎሚ ድማ ኣብ ልዕሊ ጀነራል ታደሰ ወረደ ሓድሽ ዘገርም ዜና ተሰሚዑ ኣሎ። ዜና ድማ ጀነራል ታደሰ ወረደ ካብ ኣመራርሓን ኣባልን ሰራዊት ትግራይ ብዕሊ ተላዒሉ ከም ዘሎ ዘመላኽት እዩ። ውድብ ሕወሓት ኣብ ሰራዊት ኣዘዝቲ ምትዕርራይ ገይሮ ዘሎ ኮይኑ ብመሰረት እዚ ድማ ፕሬዝዳንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣዛዚ ሰራዊትን ዝነበረ ታደሰ ወረደ ኣባሪሮም ንጀነራል ፍስሓ ማንጁስ ሸይሙ ከም ዘሎ ተሓቢሩ ኣሎ። ብመሰረት እዚ ድማ ጀነራል ፍስሓ ማንጁስ ኣዛዚ ጀነራል ወዲ እምበይተይ ምክትል ኣዛዚ ኮይኖም ተሸይሞም ኣለዉ። ጀነራል ታደሰ ወረደ ግን ሎሚ ካብ ሙሉእ ናይ ቃልሲ መድረክ ህዝቢ ትግራይ ወፂኡ ከም ዘሎ ተረጋጊጹ ኣሎ። ብኻሊእ ዜና ድማ ንጀነራል ታደሰ ወረደ ተኪኡ ፕሬዝዳንት ትግራይ ኮይኑ ከም ዘሎ ዘነገረሉ ዘሎ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ሎሚ ብዕሊ ካብ ኤርትራ ናይ እንኳዕ ደስ በለካ መግለፂ ተዋሂብዎ ኣሎ። ሰናይ ናይ ዝቐረየ ጻንሒት ከብል ድማ ብመንግስቲ ኤርትራ ዝውነን ሓደ ሰፊሕ ናይ ዜና ተነባቢ ገጽ ገሊጹ ኣሎ። እቲ ካብ ኤርትራ ከም ዝተጻሓፈ ዝተነገረሉ እቲ ናይ ዜና ገጽ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ፕሬዝዳንት ትግራይ ከም ዝኾነ ብምግላጽ ሰናይ ናይ ስራሕ ዘመን ክኸውን ከም ዝተመነየሉ ድማ ንምፍላጥ ተኻኢሉ ኣሎ። እዚ ድማ ንብዙሓት ኣካላት ኣዝዩ ዘሰንበደ ሓበሬታ ኮይኑ ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሉ ኣሎ። ምክንያቱ ድማ መንግስቲ ኤርትራን ሕወሓትን ብሓንሳብ ይሰርሑ ኣለዉ ንዝብል ዜና ዘጠናኸረን ዘፍለጠን ስለ ዝኾነ እየ ክብሎም ብዙሓት ወገናት ይገልጹ ኣለዉ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም